عزو سلام تقبلوا فنونا بمكتال تركوا زغركم تعزبتي كمي توعلون لهم قدام 24 طريز تدالو زيناو مسنادو حيزلكم قريبا لكم نمكتالكم بهورز عدم صحاتكم تصنح ميكائيل حدقو فلماكم بقنطو تاتو فيلم ممحدار زوبا دبوب اب 2025 زعممو لمعتاون هنصتاون مدبات ገምጊሞ هاجراوي موكس هوسبيتال برهان عينا برحق قطرات زكاير حكمنا وداساسات تبابع وطي تركوبا كمزولو قليتهم اب زوباغاش باركان تفتات كوميته من رقاص مسلات قلعن موغار كشبو دك انسيون محيال تزتيو اب زيناتات وصاي وكلتي روسيا يوكرين امريكان اب كتما ابو دابي حورات امارات عرب سلو ساورك باكايدو منغستي ايران نتي ببايتو اوروبا انصار هاغور زصدق حدش امامه بتري كونيلو اسبانيا بورد سلام كتصمبر ببريزيدنت دونالد ترامب نزغربلا عدنا اسكاتو زرزر زينا ممحدار زوبا دبوب اب 2025 زعممو لمعتاون هنصاون مدبات ገምጊሞም وكيل إيرينا فيلمون تكابون زدالو زيناو صلصاب سمير جمال كأوروباي ممحدار زوبا دبوب ب21 كلتن طري اب كتما من دفره اب زق انعو اخيبا اب 2025 بوهدت اكلات منغستن حيلتات مكلخالن نزتسالاسل لمعتاو مدبات ገምጊሞ بمسرت زقرب صبصبات اب كلن نوسان زوباتات سفيح مدبات مفواس مايقعوتات هنصتن صغنان ناي حمد صرغاتات نقحات حزبي زبرخو غسكوسات كمون بهلاون سبورتاو نطفتات زتقالل مدبات كمتعم بريهو بزيكازي حصرت محبراوي اغلوتات نمقلال ككم قدامنتو هنصتن صغنان تحت ارزي بروجكت ماي طعنان تمرتن كم اتخايده اغلغلوت حيل الكتريك مسفح اب نوسان زوباتات عدقيح سنعفن صرونان مسمرات ناي مزرغاح اوت عمام كم اتتغبره لعلي 600 كيلومتر ناي حمد صرغاتات كم تتصغنه اب نوس زوباتات صرونان مايمنن زنبر حصرت مرخبيتات تليفون نمسفحكا حدش تحت ارزي كم اتوادده تغليصو بزيكازي اب شومونت ختماتات مستحت قرصن بزح نبرتن تاساسيرو زكايد نطفتات حزباوي اغلغلوت نقدي اندسترين توريزماوي اغلغلوتن نممحياشن مسفحن بزعبا كتغبرو زلو مدبات تزتيو اما حداري زوبادوب اتو هابتاب تسفاصين ابزس معقل حزبن احدوتات حيلتات مكلخالن تواهيدم ماي قعوتات اب مفواس تحت قرصي محبراوي اغلغلوت اب مهناصن بروجكتات ماي اب مودادن نزغبرو زلو ابركتو بممغواس بزحيلك قصلو ازخاخيرو أزازي إزماكل بريغادر جنرال تخلخفلاي بقدو تواهيد كمسرح وسان مخانو بمقلاص زتوت أنا مربات لمعاتن هنصتن نمعوات أهدوتات حالتات مكلخال كموترو دلوات مخانن الرقاقيزو أبي مود داتا مسفح رشاو لمعاتن هنصت ديقاتاتن مزرقح تحت أرزي كرماي محيال مدبات مقربن صقنا صقاتاتن كمون مسفح تحت أرزي محبراوي أقلقلوت كابك اند مدبات 2026 كمزخونه تقليزو نابد كال زيناب سنسقرم هاجراو موكس هوسبيتال بران عينا برحق قطرات بذكر زول حكمنا وداساس اب 2025 قصر تملاليسوم زحكم كم زغور لغليصوم وكيل إيرينا يوناتان عبي زدالو صصبالو ابراهام عند مريم كاوروباي هاجراو موكس هوسبيتال برهان عيني بزكايدو زولو نابرحو قطرات زتأمتا اولغلوت حكمنا وداساس قصر تملاليسوم زحكمو اب 2025 بچعت ميتاويت كم زغور لغليصوم ميديكال دايركتور نايتو هوسبيتال دكتور كحساي فسحاتيون إيرينا أبزهابو حبريتا قصر تملاليسوم استحقمو اب 2024 اساس سوسان جعتن شح زنبره اب 2025 ناب استاس سوسان كلتن شح كم زورده افليتوم بزيكازي اب 2024 استفلالي عينتات مطبحت عيني ناي استخايدولهم قصري 4848 زنبره اب 2025 ناب 6723 كب كم زبله بمتقاس عرس زسعبو حماماتن حدغاتاتن نموغات زيغاتات اب علتاو نطفتاتهم كنكنن طنقاقن كزوترو كمون وقتاو مرمراتات ككايدو ازخاخيروم دكتور كحساي بفولي نستخايد عينتات مطبحت بزملكات 18 ناي جلاكوما 85 ناي حولاله 8 ناي وشطاو متن عيني 12 دما مس نبعز تتحازه 5 تقلل افليتوم
ኣብ ግዜ ቁልዕነት ዝኽሰት ምሕውላል ዓይኒ ነባሪ ስንክልና ዘስዕብ ጸገም ስለ ዝኾነ ሸለል ክበሃል ከም ዘይግባእ ብምዝኽኻር ወለዲ ኣብ ኣዒንቲ ደቆም ንዘጋጥም ተርእዮታት ብደቂቕ እናስተብሃሉ ቁልጡፍ ሕክምናዊ ረድኤት ክረኽቡ ምእንቲ ናብ ትካል ጥዕና ከምጽዎም ተላብዩ ሞያውያን ሕክምና ዓይኒ ብወገኖም ገኒኖም ዝረኣዩ ሕማማት ትራኮማ ግላኮማን ካታራክትን ምዃኖም ብምጥቃስ ተኣፋፍነት ዓይኒ ኣብ ግምት ብምእታው ሓሓሊፉ ዝርአ ባህላዊ ፍወሳ ካብ ጥቕሙ ጉድኣቱ ስለ ዝዓቢ ወጊድ ክበሃል ኣዘኻኺሮም ኣብ ዞባ ጋሽ ባርካ ንጥፈታት ኮሚቴ ምርጋጽ መሰላት ቆልዑን ምውጋድ ክሽቦ ደቂ ኣንስትዮን ክሒል መተሓሳሰቢ ቀሪቦም ወኪል ሪና ቀዳው ተወልደን ዘዳሎ ዜናው ጸብጻብ ስቲፋኖስ ግርማይ ኣብ ዞባ ጋሽ ባርካ መሰላት ቆልዑ ንምርግጋጽን ክሽቦ ደቂ ኣንስትዮ ዝርከቦም ጎዳእቲ ልምድታት ንምውጋድን ዝተመዘዛ ኮሚቴታት ዘካይድኦ ንጥፈታት ክሕይል መተሓሳሰቢ ቀሪቦም ብ21 ጥሪ ብደረጃ ዞባ ንዝተሰላሰለ ንጥፈታት ንምግምጋም ኣብ ዝተገብረ ርክብ ኣብ ወንበር ኮሚቴ ምርግጋጽ መሰላት ቆልዑን ምውጋድ ክሽቦ ደቂ ኣንስትዮን መርዓት ትሕቲ ዕድመን ኣቶ ፍራንኮ ኩባባ እቲ በኣላይነት ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ምውህሃድ ሚኒስትሪ ጥዕናን ሃማድኤን ዝካየድ ዘሎ ዕማም እወንታዊ ጽልዋ ይፈጥር እኳ እንተሎ ዘይተወገዱ ልምድታት ስለ ዘለው ግዳ ጓስጓሳዊ መደባት ብዝለዓለ ከም ዝድፈኣሉ ገሊጾም ተሳተፍቲ ንንጥፈታት ናይተን በብደረጅኡ ዝቆማ ኮሚቴታት ንምሕያል ኣብ ዝሕግዝ ዛዕባታት ድሕሪ ዘካየድዎ ዘተም ነዚ ወፃኢ ኣዋጃት ዝጥሕሱ ተሪር ስጉምቲ ክውሰደሎም ኣተሓሳሲቦም ኣመሓዳሪ ዞባ ጋሽ ባርካ ኣምባሳደር ማሕሙድ ዓሊ ሕሩይን ጸሓፊ ህግደፍ ናይቲ ዞባ ኣምባሳደር ማሕሙድ ዓሊ ጃብራን ብወገኖም በደረጃ ኮሚቴታት ዝዕመም ዘሎ ጓስጓሳዊ ንጥፈታት ብመንጽረቲ ኣብ ሕብረተሰብ ዝፈጥሮ ዘሎ ለውጢ ተገምጊሙ ኣብ ውጽኢት ዝተመርኮሰ ክለሳ ኮሚቴታት ክግበርን ተራ መራሕቲ ሃይማኖትን ዓበይቲ ዓድን ንምዕባይ ብዝለዓለ ክሰርሐን ኣዘኻኺሮም ኣብ መወዳእታ ሚኒስትር ዕዮን ማሕበራዊ ድሕነትን ወይዘሮ ልኡል ገብረኣብ ኣብ ምውጋድ ጎዳእቲ ልምድታት ብቐሊል ዘይጥመት ውጽኢት ከም እተመዝገበ ብምጥቃስ ሜላታት ጓስጓሳዊ ንጥፈታት ምሕያልን ኣራም ስጉምቲ ምውሳድን ልዑል ኣተኩሮ ክወሃቦም ኣተሓሳሲቦም ኣብ ከተማ ኣስመራ ዝነጥፉ ስራሕተኛታት ዝተፈላለያ ትካላት መንግስቲ ብዝወሰዶ ወለንታዊ ተበግሶ ካብ 17 ክሳብ 23 ጥሪ 197 ከረጺት ደም ለጊሶም በዚ መሰረት አባላት ቤት ጽሕፈት ማእከል ስልጠና ሃገራዊ አገልግሎት 22 ከረጺት አባላት ሃገራዊ ወታደራዊ ባንድ ምረሻ 62 ከረጺት አባላት ቤት ጽሕፈት ፕሬዝዳንት 31 ከረጺት ከምኡውን አባላት ምምሕዳር ዞባ ማእከል 82 ከረጺት ደም ከም ዝለገሱ ካብ ሃገራዊ አገልግሎት ባንክ ደም ዝተረኸበ ሓበሬታ አፍሊጦም ኣብ ቤት ጽሕፈት ፕሬዝዳንት ካብ ወሃርቲ ናይቲ መደብ አቶ ሰዓረ ክፍለ እቲ መደብ መቐጸልታ ናይቲ ብውዱብ መልክዕ ዘካይዶ ልግሲ ደም ከም ዝኾነ ብምግላጽ ንመጻኢ ብዝለዓለ ከም ዝቕጽል ሓቢሮም አባላት ምምሕዳር ዞባ ማእከል ብወገኖም ወለንታዊ ልግሲ ደም ኩነታት ጥዕናኻ ትፈልጦሉ እውን ስለ ዝኾነ ድርብ ረብሓ ከም ዘለዎ ብምጥቃስ ኩሉ ኣካል ሕብረተሰብ ብፍላይ ከዓ መንእስያት ደም ክልግሱ ተላብዮም ኣብዚ እዋን እዚ ሳላት እናበረኸ ዝመጽእ ኣፍልጦ ንቕሓትን ሕብረተሰብ ወለንታዊ ልግሲ ደም ኣብ ጽቡቕ ደረጃ ከም ዝርከብ ዝጠቐሰ ኣብ ሃገራዊ ኣገልግሎት ባንክ ደም ኤርትራ ሓላፊ ኣገልግሎት ልግሲ ደም ነርስ መሓር ኣብርሃም እናወስኸን ዝመጽእ ዘሎ ጠለብ ሆስፒታላት ንምምላእ ኩሎም ወለንታውያን ለገስቲ ኣበርክቶም ክዕዝዙ ጸዊዖም ኣብ ንኡ ዞባ ጾሮና ሱፐርቫይዘራት መሻርክቲ ኣካላትን ኣመሓደርቲ ከባብን ዝተረኸብሉ መደባት ትምህርቲን ዓበይቲ ኣብ ምሕያል ዘተኮረ ዘተ ተኻይዶም ሱፐርቫይዘር ትምህርቲን ዓበይቲ መምህር ተስፋዝቂ ካሳብ ዘስምዖ ቃል ኣብ መደባት ትምህርቲን ዓበይቲ ብዝተገብረ ተኩሮ 75 ሚታዊት ካብ ተቐማጠኑ ዞባ ጾሮና ማይምነት ከጥፉ በቂዖም ምህላውን ብምጥቃስ ሰሪጹ ዘሎ ንቕሓት ንኽዕቀብን ደግሲ ማይምነት ንኸየጋጥመን ኣድላይ ክትትልን ምዝርጋሕ ዝንበብ መጻሕፍትን ከም ዘድሊ ዘኻኺሮም ሓላፊ ትምህርቲ ኣብ ንኡ ዞባ ጾሮና መምህር ሰልጠነ ገብረዮናስ በጎኑ ኣብዚ እዋን 186 ደቂ ኣንስትዮ ኣብ 7 ንቑጣታት ይመሃራ ከም ዘለዋ ብምሕባር ብዝተፈላለየ ምኽንያት ዕድል ትምህርቲ ዘይረኸቡ ወገናት ነቲ ዕድል ክጥቀሙሉ ተላብዮም ወኪል ኣመሓዳሪ ንኡ ዞባ ጾሮና አቶ ሃይለ መንገሻ ብዝሃቦ መዛዘም ቃል እቲ ዕላማ ማይምነት ዘይጥፈእ ዜጋ ንኸይህሉ ከም ዝኾነ ብምንጻር ኣነባበርቲ ዓድና ኣመሓደርቲ ከባብን ህዝቦም ብምጉስጓስ ብዕቱብ ክሰርሕሉ ተማሕፂኖም ዝስዕብ ዜናታት ሃገራት ወጻኢ ክኸውን ዝኸበርኩም ተዓዘብቲ ንምክትታልኩም ክትቀጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም ዜናው መሰናዶ ናቐጽለይ ዝኸበርኩም ተዓዘብቲ ስለምክትታልኩም ኣዝየ መስግን ዜና ወጻኢ
وكلتي روسيا يوكرين أمريكان تمال 23 طرياب كتما أبو دابي حورات إمارات عرب سلوساو ركبا كايدوم اتي ركب أكال نايتي رعباي عمتو حيزو زلو كينات يوكرين دون مبال زكار زلو تعارو خينو بغندون غلتين هاجرات أب زكراخر لولاوي قديات زي توكور خمزو خوني زقل زلو أبتي زررم نستبصحم رددا زقل زرزرا وحبريتا كوازاقيد انتزيلة اتركب وطي تاو منبارو بيت صحفة وايت هاوس حبيرو له زي كنات يوكرين أب ورحي لكاتيت كلتشحن 22 كاب زجمر ندحار نفلما أوان زكار زلو سلوساو زتم لوم 24 طرن خلايا معرتو قتل كوعليوم منقس روسيا يوكرين كم مبرغو كفال زوبا دونباس سراويتا كسعب كمون ناب كيدان سيمين أتلانتيك نيتو ناي متصنبار مربا كسرو زوي بترغاغاغمي كتقلب صنيحهم يغون بر بريزيدنت يوكرين فولوديمير زيلينسكي هاغورو كم زعينت حدقتات كم زي تقبريو زقلص بريزيدنت ترامب ابز حرف عامت يوكرين ملا كفال زوبا دونباس نروسيا كتب زبل زركوب 28 نطوتات زحاز امام السلام كوان تقربه يوكرين هاغرات اوروبان اتي امام روسيا زربح طراي كم زغونه بمقاس كم زنصقو زذكريوم منغسي ايران نت ببايتو اوروبا انصار هاغور صرغ حدش امام او وشطاوي غداي طالقا متاون زي حلافنتاون كبل بتري كونينو اذا كنا نزقرب زلو بايتو اوروبا تمال 23 طري منغسي ايران اب هاغورو تخسيتو اب زغني نعبن عغرغرن جهسه سباو مسلات كم زفصمه زخسسن نحلوا صورة إيران شبراو تكال نزسميو امامه دحري مصداقيهم منيستر قديات وصا إيران ابزهابو مجلسي توسانه اب ناي حسوت حبريتان درب عيارن زتو مركسن نتصاباتي گجلتاتن شبراوانن نمدقاف زعلمن كم زغون حبيروم كم زعين سقمتي اب مصاي زندناتات إيرانن أوروبا حورتن الوتاو صلوا زحدر كم زغونه اتي منيستر بتوسخا طنقيقو اب إيران تخسيتو زقني بقطاواوي حتو كم تبغس زغلص نعبن عغرغرن ايد هاغرات معراب كم زلوو منغس إيران اقدمو مغلاصو يذكرم اذا كم زيلن كله حلوا صورة إيران اب زوصو مغلصينتي نعبن عغرغرن اب مغوهار 10 ناي وصاي تكالات صتا كم اتساتفا وغيسوم اتي فصامه اكال نايتي نمريتاون غزاتاون حدنت إيران اب حرغانو متاو زعلمه فوشل وطن امريكان اسرائيل كم زغونه حلوا صورة إيران بتوسخي غليصوم بمسرت صابات معكنا زينا إيران ابتي نعبن عغرغرن ابلات صتا زركبوم 317 سبات تقتلوا اسبانيا نا بورد سلام كتصنبر ببريزيدنت دونالد ترامب نزغرب العدمه نتيغاتهم قدما مستر اسبانيا بيدرو سانشيز ابزهابو مغلصي اتي بورد سلام نا هغراو سرعتن حقتاتن زداغم كمو نفلسطم زي وكل كم زغونه بمحبار هاغورو نابتي بورد كتصنبر كم زي تدلي افريتوم اتوسان مستهاغورو كابنو وحوانات حزان هغراو حقن فتح كلتا هاغراتن زصنحات صنع دغف زتتحازه كم زغونه قدما مستر سانشيز بتوسها نصيروم بريزيدنت ترامب بورد سلام مسو دوب حورات هاغرات بمتحبار كسرح مخانو كا انتغلصه نو دوب حورات هاغرات نمتكا زتواغره مخانيوم زتفلالي وغنا سكفتوم زغلصو زلو فرنسا جرمن بريطانيا كندا زركبه مشارقتي امريكا زغنا حيالو هاغرات نابتي بورد كتصنبرا ببريزيدنت دونالد ترامب نزغره بلن عدمه كم زنصقو زفلتيوم هابتي في 23 طري اب دافوس سويسرلاند تخايده وقعاوي سرعات مبقاس بورد سلام بزيكا هانغارن بلغاريان كلن ابلات اوروبا حبرت كم زي تساتفا منشطات يحبرون منغس مالاوي اب هاغورو تخسيتون زلو ملكفتي حمام شروخ نمقتا وفر كتابتها بقيسوم ازي استغلص ملكفتي حمام شروخ ناوسخي مص كم زلو سلطان مالاوا بزطن قولو زلو اواني اتي كتابت نت حمام ابستقالعن حزبي ببزح ابزنبرولن كبابيتات كم زوهاب منغستي مالاوا افريتوم كند تنقنايزي ملكفتي بورتو زناب زصعبو علغلغ مخانيوم كيلاتات عنا مالاوي زحبرون منغستي مالاوي اب كلتشن 22 اساس شوعات حسابات نزلخفه هيوت حرشين شوعات 107 زغزفن حمام شروخ دمكتا زبغسوس في حوفري كتابت لعلي 2.9 مليون كم تخطبو صبصابات يحبرو حمام شروخ بدرجه عالم عمتاوي امايتا حسابات كم زقتل صبصابات عنا يገልጾም
ኣብ ናይጄርያ ብሰንኪ ሰብ ሰርሖን ባህርያውን ጸገማት ልዕሊ 35 ሚልዮን ሰባት ንሓደጋ ጥሜት ተቓሊዖም ከም ዘለዉ ተገሊጾም ቀንዲ ጠንቂ ናይቲ ክስተት ኣብታ ሃገር ተኸሲቱ ዘሎ ጸጥታዊ ቅልውላው ክኸውን ከሎ ልዑል መጠን ምጥፋእውን ሓደ ካብ ጠንቅታት ምዃኑ ተሓቢሮም ከም ሳዕቤን ናይቲ ተርእዮ ልዕሊ 3 ሚልዮን ቆልዑ ንዓጽቦ ተቓሊዖም ከም ዘለዉ ጸብጻባት ናይታ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ኣፍሊጦም ብባህርያዊ ጸጋታት ብሓፈሻ ብነዳዲ ድማ ብፍላይ ሃብታም ዝኾነ ናይጄርያ ብሰንኪ ጸጥታዊ ጸገማት ክትጥቀመሉ ከም ዘይካለት ይጥቀስ ከም ሳዕቤኑ ዝበዝሐ ህዝቢ ናይጄርያ ኣብ እታው ነዳዲ ከም ዝምርኮስ ጸብጻባት ይሕብሩ ናይጄርያ ንጥዕናዊ ትምህርታውን ጸጥታውን መርያ ተባሂሉ ገዚፍ ሓገዝ ኣሜሪካ ክረኽባ ካብ ጸንሓ ሃገራት ኣፍሪቃ ኮይና ፕሬዚደንት ትራምፕ ነቲ ደገፍ ከቋርጾ ድሕሪ ምውሳኑ ቅልውላውቲ ሃገር መሊሱ ከም ዝገደደ ይግለጽ ምንቅስቓስ ሕዝቡላህ ዕጥቁ ከውርድ ካብ መንግስቲ ሊባኖስ ንዘቕረብሉ ጻውዒት ድሕሪ ምንጻጉ ኣብቲ ሃገር ጸጥታዊ ቅልውላው ከይክሰት ተሰጊዩ መንግስቲ ሊባኖስ ምስ ዕጡቓት ወገናት ዘሎ ኣጽዋር ኣብ ትሕቲ ቁፅፅር ሰራዊቱ ከእትዎ ምዃኑ ብምጥቃስ ምንቅስቓስ ሕዝቡላህ ዕጥቁ ከውርድ ዝጽውዕ ዘሎ ይኹን እምበር እቲ ምንቅስቓስ ነቲ ጻውዒት ከም ዘይቅበሎን ዕጥቃዊ ንጥፈታቱ ከም ዝቕጽልን ኣፍሊጡ ኣሎ እዚ ሓድሽ ምዕባለታት ንግዳማዊ ተጻብኦታት ባይታ ብምፍጣር ነቲ ተኸሲቱ ዘሎ ዘይርጉ ኩነታት መሊሱ ከኽርሮ ከም ዝኽእል ናይ ቀረባ ተዓዘብቲ ይምቱ ኣብ መንጎ ሰራዊት መንግስቲ ሊባኖስን ምንቅስቓስ ሕዝቡላህን ክኽሰስ ዝኽእል ዘይምቅራው እስራኤል ኣብቲ ከባቢ ተካይዶ ንዘላ ወተሃደራዊ ምስፍሕፋሕ ምቹእ ባይታ ከም ዝፈጥር እዩ ዝግለጽ ዘሎ ካብ 2023 ኣብ ሊባኖስ ወተሃደራዊ ተጻወታት ተካይድ ዘላ እስራኤል ሒዛቶ ኣብ ዘላ ግዝኣታ ሃገር ሰራዊት ኣዋፊራ ከም ዘላ ዝፍለጥ እዩ ኤውሮጳ ሕብረት ክልእኾ ወጢኑ ዘሎን ወተሃደራውን ትሕቲ ቅጻውን መድያት ዩክሬን ዝውዕል ደገፍ ነቲ ሕብረት ናብ ቁጠባዊ ቅልውላው ክሸሞ ምዃኑ ሃንጋሪ ጠንቂቓ እቲ ሕብረት ኣብ ዝመጽእ 10 ዓመታት ኣስታት 700 ቢልዮን ዶላር ንምክልኻል ልዕሊ 800 ቢልዮን ዶላር ድማ ንዳግመ ህንጸት ዩክሬን ክልእኽ መደብ ከም ዘለዎ ዝገለጸ ቀዳማይ ሚኒስትር ሃንጋሪ ቪክቶር ኦርባን እቲ ውጥን ተግባራዊ እንተኾይኑ ንኣባል ሃገራት ኣብ ከቢድ ቁጠባዊ ጸገም ከእትወን ከም ዝኽእል ኣሚቱ ኣለዎም ሃገሩ ነቲ መደብ ከም ዘይትጽንበሮ ዝጠቐሰ ቀዳማይ ሚኒስትር ኦርባን ኩናት ዩክሬን ብዘተን ምዕራፍ ዝካየድ ዘሎ ዲፕሎማስያዊ ጻዕሪ ክድፋኣሉ ጸዊዑ ሃገራት ኤውሮጳ ተሃጊሩ ንዘሎ ገንዘብ ሩስያ ናብ ዩክሬን ከሰጋግራ ንዘውፅኦ መደብ ሃንጋሪ ክትቃወሞ ምጽንሓ ዝዝከር እዩ እተን ሃገራት ኣብ ጉዳይ ኩናት ዩክሬን ክኽተሎ ጸንሓ ፖሊሲታት ከም ዝፈሸለ ቀዳማይ ሚኒስትር ኦርባን ኣብ ዝሓለፈ ዓመት ምሕባሩ ኣይርስዕን ዜናታት ንምዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም ምምሕዳር ዞባ ደቡብ ኣብ 2025 ዝዓመሞ ልምዓታውን ህንጸታውን መደባት ገምጊሙ ሃገራዊ ሞከስ ሆስፒታል ብርሃን ዓይኒ ኣብ ርሑቕ ገጠራት ዝካየድ ሕክምናዊ ዳህሳሳት ተባባዕ ውፅኢት ይርከቦ ከም ዘሎ ገሊጾም ኣብ ዞባ ጋሽባርካ ንጥፈታት ኮሚቴ ምርጋጽ መሰላት ቆልዑን ምውጋድ ክሽቦ ደቂ ኣንስትዮ ንምሕያል ተዘትዩ ኣብ ዜናታት ወጻኢ ወከልቲ ሩስያ ዩክሬንን ኣሜሪካን ኣብ ከተማ ኣቡዳቢ ሕቡራት ኢማራት ዓረብ ስሉሳዊ ዝርርብ ኣካይዶም መንግስቲ ኢራን ነቲ ብባይቶ ኤውሮጳ አንጻር ሃገሩ ዝጸደቐ ሓድሽ እማመ ብትሪ ኮኒንዎ እስጳኛ ናብ ቦርድ ሰላም ክትጽምበር ብፕሬዚደንት ዶናልድ ትራምፕ ንዘቕረበላ ዕድመ በጺጋቶ ዝኸበርኩም ተዓዘብትን ሎም ቅትሪ ዝተዳሎ ዜናዊ መሰናዶ ኣብዚ ፍጸም ስለምክትታልኩም ኣዝየ መስግን ዝሰርኩ መርባት ቲቪ ሓድጎኩም ብወገነ ግን ሰላም